کہ ساڑے گھر ایک گڈ نیوز ہے، تکی سکنے ہو، کری سارے بروٹیاں دتی، اتنے کیوٹ ہیں ماشاءاللہ، دو بروٹیاں۔ ہیلو شابی جی، شابی کیا مانا ہے؟ روزانہ ہونی ہے پچھا۔ تے ماشاءاللہ ویو تساں چیک کری سکنے ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے ہاں کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KV family. اج نے خوبصورت ولاگ نا کرنے آغاز۔ موسم تکی سکنے ہو ہمارے پیچھے ٹوٹلی چینج ہویا ہوا۔ بس دو دن دھپ لگی تے مڑی واپس بارشاں نا موسم ہوئی گیا۔ تے صبح جس لے میں اٹھی سی تے باہر نکلی سی تے بارش ہوئی وی سی، بیڑا سارا سجا وا سا۔ گئی ساں ادھر واش روم دا تے کنیاں ٹہن لگی پیاں سن تے پھر مڑی کھلی گیاں سن۔ تکی سکنے ہو کہ بادل اجے وی چڑھے وے، شاید اور بارش لوے اج، پر ہن ہے ہی سنڈے جیاں بارشاں آلے دن۔ ہن تکنے آں کہ کتنی ایک بارش لینی تے کیا کچھ بننا۔ پہلاں میں سوچیا میں ولاگ کی سٹارٹ کری کناں تے میں ہن جائی تے بناساں اپنا ناشتہ۔ محمد عیسیٰ کی میں تیار کری آئی ہاں تے اسی دودھ شودھ دئی آئی ہاں تے او بس لیٹیا وا تے کھیڈنا پیا۔ تے عتیق وی اجے ستے وے، جس لے او جاگسن انہاں کی ناشتہ اس لے بنائی دیساں۔ تے میں ہن اپنا ناشتہ کری کناں تے باقی ولاگ کی لاسٹ تک ضرور تکنا۔ تے جیہڑے بھیناں بھرا ساڑے چینل پر نئے آئے، چینل کی لازمی سبسکرائب کرے۔ میں کلپ بند کیتا تے پچھے میکی پرندیاں نی آوازاں اچھنیاں سن تے میں سوچیا میں اپنے ولاگ وچ انکلوڈ کری کناں، کیونکہ جس لے میں لائی سی، کچھ پچھلے مہینے میں ایک ولاگ اپلوڈ کیتا سا، تے اس نے وچ کسے کمنٹ کیتا سا کہ اساں انہاں پرندیاں نے آوازاں کی اساں بہت زیادہ مس کرنے آں، تے تساں پلیز اپنے ولاگ وچ ایہہ جے نیچرل ساؤنڈ انکلوڈ کریا کرو۔ تے اج میں آئی سی تے پرندے کافی زیادہ بولنے پے، تے اے کنو جی، سنی کنو نیچرل آوازاں۔ بس ہی کری گئیاں تے پرندے ہی بس کری گئے۔ آواز ہن تساں کی اچھنی ہوسی۔ اس سائیڈ پر تھوڑا میں ادھر جلنی ہاں۔ آئی تھنک جیڑا پرندہ بولنا، انہاں بوٹیاں چ کدرے بولنا۔ او بیٹھا ہوا اپر۔ ادھر۔ ایک موٹر سائیکل نی آواز آنی کھلن دینے۔ بھرا، جیڑے ماڑی ویڈیو تکنے آلے، تساں کمنٹ ضرور کرے کہ کیڑا پرندہ بولنا، کیونکہ میکی تے کوئی نہیں پتا کہ کیڑا پرندہ بولنا۔ اگر تساں کی پتا ہے تو کمنٹ سیکشن وچ میکی ضرور دسے۔ اے پھر بولنے لگی پیا۔ ادھر میں بیڑے در آئی ساں تے ادھر کچھ اور پرندے بولنے پے۔ اے تکنے اے پرندے کتھا ہے؟ آئی تھنک اے کیا پتا اے توت وچ بڑے ہوئے ہون۔ نہیں، اے پرندے لکاٹ چ بولنے۔ اے تکی سکنے ہو، دسنے پے سارے، اے نکیاں جیاں چڑیاں اس لکاٹے نے بوٹے پر بیٹھے ہوئے۔ ہن اڈری گئے سارے، میں آئی ہاں تے میں بولی ہاں تے اڈری گئے۔ ولاگ سٹارٹ کری میں آئی گئی ساں کچن وچ۔ کچن وچ میں آئی ساں اپنا ناشتہ تیار کرنے واسطے۔ تے ناشتے وچ ماڑا دل سی کہ اج میں پراٹھا کھاں، کیونکہ موسم وی کچھ ٹھنڈا ٹھنڈا جیا سا۔ تے ویسے نارمل طور پر میں پراٹھا کونا کھانی ہونی، بس ویسے اج دل آئی گیا سا۔ تے ادھر میں روٹی بیلی کندی تے اپر میں گھیو اپلائی کرنی آں تے پھر اسی ٹوسٹ کرنا۔ بنانا سی مکی لچھے دار پراٹھا، تے ادھر میں ٹوسٹ کرنے نا مقصد اے سا کہ اس نے چلریاں بنی جان۔ تے ہن میں اسی ٹوسٹ کری اس نا دوبارہ ایک پیڑا بنایا تے خشکا لائی اسی میں دوبارہ بیلیا۔ روٹی ماڑی بیلن گئی سی تے آٹا تھوڑا زیادہ آئی گیا سا، اس مارے تھوڑی روٹی فولڈ ہوئی گئی سی۔ پرانٹھا ہن میں توے پر بائی چھوڑیا تے اپر میں گھیو لایا ایک سائیڈ پر تے پھر اسی پرتی اے پھر پکنا پیا سا۔ تکی سکنے ہو کہ ہمارا پرانٹھا فلی تیار ہوئی گیا تے ہن اسی میں لائی اوڑیا تے تھال وچ رکھی چھوڑی اور دوسرے گیس پر میں چھولیاں نی دال وی گرم کرنی پئی سی۔ فائنلی ہمارا ناشتہ تیار ہوئی گیا سا، چھولیاں نی دال تے پرانٹھا۔ اچھا جی، ماڑے کول کچھ فری ٹائم سا تے میں سوچیا کیوں نہ اپنی تھوڑی جی سیلف کیئر کری کناں۔ تے جس لے میں لاسٹ ڈڈیال گئی سی تے میں اے تیل کندا سا، واتیکا نا بلیک سیڈ آئل۔ تے جس لے میں انگلینڈ ہونی سی، میں پکا ویک اچ تن واری میں اے تیل اپلائی کرنی ہونی سی۔ آئل مساج کری تے پھر اس کی میں یا پوری رات واسطے یا پورے دن واسطے اسی میں چھوڑی دینی ہونی سی، یا کچھ ٹائم واسطے چھوڑی دینی ہونی سی۔ تے یقین کرسو، ماڑے بال اتنے نائس، سافٹ، سلکی اور تھک ہوئی گئے سے۔ بہوں اچھا تیل آ۔ تے جسلے میں پاکستان آئی سی، مکی فیر دوبارہ اے تیل ملیا کون سی۔ تے اس دن اساں جسلے عید نی شاپنگ کرنے واسطے گئے ساں، مکی اے تیل ملی گیا سا۔ تے فیر میں چائی کندا تے میں آکھیا ہن اسی میں اپلائی کریا کرساں۔ تے چھوٹیاں چھوٹیاں کنیاں ٹہنیاں شروع ہوئی گیاں، تکی سکنے اتھے بن ٹہنیاں پیاں، تے پودے وی ہن سجی گئے۔ تے بہوں لائٹ لائٹ جی بارش ہونی پئی۔ بالاں کی میں ہن تیل لائی کندا، تکی سکنے ہو بال ماڑے صحیح شائنی شائنی ہوئے وے۔ تے ہن محمد عیسیٰ وی سئی گیا، تے میں سوچنی ہن کہ میں اپنے کپڑے استری کری کناں ہن۔ تے جی میں اپنا کھاڈی آلا شاپر، اے کپڑے عید آئی گئی سی تے فیر مکی ٹائم نہیں سی لگا، اے مکی سنبھالنے جوگے ہن۔ تے میں سوچنی ہاں کہ انہاں وچوں کھاڈی نے کچھ کپڑے سوں میں کچھ لائی کناں۔ تے آئی تھنک اج ماڑا دل ہے کہ میں اے آلا سوٹ لاں۔ نائس اینڈ کمفرٹیبل، کار لانے واسطے بیسٹ رہسی۔ چلو جی، اسی کرنے آں استری۔ ادھر ماڑا ایک ایتھنک آلا وی سوٹ پریس ہویا وا، پر ماڑا دل ہے کہ میں او دوا بلو والا لاں۔ ہن میں کپڑے پریس کرنے شروع کری کندے، تے سب سے پہلاں میں شروعات کیتی جیڑا میں اج سوٹ لایا بلو کھاڈی آلا، اور نال ہی میں دو اور کپڑے نے سوٹ وی استری کری کندے سے۔ کپڑے میں پریس کری کندے، اے آلا سوٹ میں اج لاساں، اور اے دو میں سپیئر استری کری رکھی ہندے، اے یلو کھاڈی نا کرتا اور اے زین نا تھری پیس سوٹ۔ تے جمی چو پرفیوم ہن ختم ہوئی گئی، یقین کرسو بڑی فیورٹ پرفیوم سی ماڑی، تے اس نے میں بڑا لایا، پر چلو کوئی نہیں۔ ہن مکی عتیق ایک گفٹ دتا سی پرفیوم، ہن اسی کھولنے آں تے اسی ٹیسٹ کرنے آں۔ پھر ٹیسٹ کیتی وی، بڑی اتنی پیاری خوشبو سی۔ ہن اسی ڈیلی یوز استعمال کرساں۔ یقین کرسو، ایک ہتھ نال پیکٹ کھولنا بڑا مشکل آ، پر کری ہندا۔ نوی پرفیوم میں کھولی کندی تے واؤ، اس نی بوتل کتنی کیوٹ ہے۔ اسی میں کھولنے آں۔ واؤ، اتنی بہت ہی مزے نی سمیل ہے۔ نہائی تے اتھے فریش میں آئی گئی سی آں، تے ہن میں کرن لگی آں اپنا سکن کیئر۔ سو سب سے پہلاں میں موئسچرائزر اپلائی کرساں، تے میں یوز کرنی آں واسلین آلا۔ تے ادھر میں نال محمد عیسیٰ کی وی گلاں کرانی پئی سی آں۔ تے ہینڈز کی موئسچرائز کرنا بہت زیادہ امپورٹنٹ ہے، خاص کری جس تساں ہر ویلے پانیاں چ مارنے رہنے ہو یا ایون کپڑے تساں دھونے ہو، تے خاص کری اس ویدر وچ بہت زیادہ ڈرائی ہوئی جانے تے فلیکی ہوئی جانے، تے اس مارے moisturizing your hands is very important. سو نال ادھر میں اپنے کچھ سیرم سے او وی اپلائی کرنی آں، ہائلورونک ایسڈ وی اپلائی کرنی پئی آں۔ ایک ڈیٹیل سکن کیئر روٹین ماڑے چینل اپر آلریڈی اپلوڈ ہوئی وی ہے آن کے وی فیملی، تے اتھے تساں پوری ڈیٹیل نی سکن کیئر روٹین ماڑی تکی سکنے ہو۔ گڈ نیوز میں تساں کی دسنی ساں کہ ساڑے گھر گڈ نیوز ہی، تکی سکنے ہو، بکری ساڑے بروٹیاں دتی، اتنے کیوٹ ہے ماشاءاللہ، دو بروٹیاں، ایک وائٹ اینڈ بلیک تے ایک براؤن اینڈ وائٹ۔ کتنیاں سوہنیاں لگنیاں، نکیاں نکیاں۔ ذرا۔ نا، کچھ نہیں ہے۔ ادھر سے۔ ادھر تکی سکنے ہو کہ شابی، شابی اگے اچھنا۔ ہے نا شابی؟ شابی بیچارہ بڑا ہوئی گیا، تکی سکنے ہو۔ ہیلو شابی۔ جی۔ شابی کیا بنا ہے؟ شابی کیا بنا ہے؟ ہاں۔ اوہو، شابی کیا بنا؟ ہاں۔ یہ گل ہے۔ تے ادھر کتی وی تے اذاناں ہونیاں پئیاں پچھے۔ تے ماشاءاللہ ویو تساں چیک کری سکنے ہو، خوبصورت۔ ادھر بروٹیاں ماشاءاللہ پھرنیاں پیاں مست ماحول اچ۔ تے بکری۔ کیا کرنی ہو؟ اے مست ماحول اچ پھرنیاں پیاں، انجوائے کرنیاں پیاں۔ ہن لیٹ آفٹرنون نا ٹائم ہوئی گیا سا، تے ادھر میں بیڑے وچ مارنی پئی آں باری، تے ہن ہوا وی چلنی تے آندھی وی ہن چلنی، تے اس ماریاں جیڑے پتے نا ٹریز اپروں او بہت زیادہ ٹہنے، سو انہاں کی میلنا پن تے بہت زیادہ گند کھلری جانا۔ تے تکی سکنے کافی زیادہ پتے تے گلاباں نے پتے وی ٹٹھے وے بوٹیاں اپروں۔ ہن میں بنان لگی پئی سیاں پکوڑے، تے چولہے اپر میں اگ بالی کندی تے تیل وی پکائی کندا چولہے اپر۔ پکوڑے نا فرسٹ بیچ میں ایڈ کری چھوڑیا تیل وچ، تے او ہن فرائی ہونا پیا۔ تے نالو نال میں لکڑی کی وی بل کرنی پئی آں تاکہ اگ بلنی رہے، کیونکہ اگ بڑی جلدی اسی جانی تے پھر ماڑے سی بلنی کونی۔ حارث وی اس ٹائم مسیتی چ واپس آئی گیا سا تے سدھا تیر ماڑے کول آیا تے آخنا، "چاچی، اج کہہ بنانے پئے ہو؟" تے میں اسی بائی، میں پکوڑے بنانی پئی آں۔ تے ادھر اے ماڑی ہیلپ کرنا پیا، مکی آخنا کہ چاچی، میں تساں کی لکڑیاں بھنی دئی اوڑساں نکے نکے۔ میں آکھیا، "ٹھیک ہے۔" تے ادھر تکی سکنے ہو کہ بچہ محنت کرنا پیا تے مکی لکڑیاں بھنی دینا۔ تے اتھا میں اسی ریوارڈ واسطے اک پکوڑا دئی چھوڑیا۔ تے اے سی ماڑی اج نی ویڈیو۔ امید کرنے آں کہ اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تو پھر ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین۔ تے ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔